اڄ چوين ٿي ته منهنجي سامهون نه اچ ۽ منهنجي پچر ڇڏي ڏي ته ٺيڪ آ پرين، مان ايترو ته پري هليو ويندس جو ڪڏهن به تنهنجي ملڪ ۾ وري واپس ڪونه ايندس ۽ تون منهنجي آواز لئي سڪي ويندين. پر ها پرين، توکي منهنجو قدر ان ڏينهن ٿيندو جڏهن منهنجو موت جي خبر ٻڌندين ته تنهنجي پيرن هيٺان زمين نڪري ويندي ۽ ڊوڙندي ڊوڙندي اچي منهنجي لاش تي پهچندين. سڀيئي روئي رهيا هوندا منهنجي لاش مٿان ۽ پوء تون منهنجي جسم ڏانهن ڏسندين جيڪو ڪفن ۾ ڍڪيل هوندو ۽ تون منهن تان ڪفن هٽائي منهنجو اهو آخري ديدار ڪندين ۽ منهنجون اکيون تنهنجي انتظار ۾ کليل هونديون جيڪي تون پنهنجي ٻنهي هٿن سان هميشه جي لاء بند ڪري ڇڏيندين. ان مهل تنهنجي اکڙين مان لڙڪن جي برسات وسندي رهندي ۽ توکي منهنجا پيار ياد ايندا ته تون روئي روئي ڪري پوندين ۽ پوء منهنجي نماز جنازه ادا ڪئي ويندي. نماز ادا ڪرڻ کان پوء منهنجو لاش ڪانڌي کڻندا ته تون هر هر منهنجي لاش کي ترسائيندين ۽ پوء نيٺ منهنجو لاش کڻي قبرستان پهچايو ويندو. هڪ وڏي قبر کوٽي ويندي، جنهن ۾ مون کي دفنايو ويندو. دفنائڻ کان پوء سڀيئي واپس موٽي ايندا. توکي وڌ مان وڌ مان مهينو ٻه مهينا ياد هوندس ۽ توکان پوء ته توکان به وسري ويندس ۽ پنهنجي گهر جي ڀاتين کان به وسري ويندس. بس ته جهڙو آئون هن دنيا ۾ ڄائو ئي نه هوس ۽ هن جهان ۾ آيو ئي نه هوس.